سلام زخبركم تخاتلتي سينما سمرة علتها وتعزبتات سبورت حزنا لكم قريبنا لنا نمكتتها لكم بخبر نعدم سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوس دستا صحاب سنيت رفتا نفصل النهار سينما سمرة شامبيون أتلتيكس عالم 2022 أب أوريغون حبرات منكسات أمريكا إكايد كمزلوز فلاتيوم لو مدما دك أنستيو أتليتات أب ناي ماراثون ودرين تسأميدن وعلن إيرتراويت أولمبيكاوت أتليت نازريت ولدو دما رابع درجة حيزا وردرا بمزاما كابوزحات وغانات أدنا قوتا تريفام نزينا لما عنده وردر دما إتيوبياويت غوتيتوم قبر سلاسي نوردرا بخلت ساعات 10 شمون تدقيقا 10 تحر مايكرو سكند بمزام شامبيون عالم بمخان ورك ميداليات الشليمام إذا أتليت كابز بتوصخي بإنجليزاويت أتليت تحيزون زنبرة نايتو وردر كبر وصن نابنا ولكا أساقرات طولام 1 كيلومتر أبطرف ولو أتليت غوتيتوم قبر سلاسي نتان نوح كيلومترات نتو وردر كتقلوسا زوعالت كينياويت كوراري راري حتى بمخاد ماراثون شامبيون عالم تمزجي بتصن حق زي بمحياج تعواتيت ورك ميداليا خوينام نزسيعبو دما إثيوبيا أبزور الدر سالساي ورك ميداليا رخيب علام غوتيتوم قبر سلاسن كينياويت كورارين نوح كيلومترات بين انتفالين دور الدر بمقلاس قداميتن كاليتن كوينن وددرن زازيمن كينياويت كوراري كاليت خطوت انكلا اما بسالسان 9 كيلومتر نازريت ولد زفليتا اسرائيلاويت سال بيتر سال سيتي ايرتراويت نازريت ولد دما رابعيتي بمخان وددرن زازيمن أتلت غوتيتوم قبر سلاسة أبت زحلفة مسكرم 2021 أب برلين أبستخير ودر قويا ماراثون برلين كلت ساعة 10 دقيقة بالو شعة بمزقاب قدام يدخونا معواتا يفلت كال إثيوبياويت أتلت أبابل يشانش نختزازم 8 كيلومترات مسترفة وردر خطق وارس انكلام نازريت ولدون إسرائيلاويت سال بيتر تتخيلوا غوتيتوم قبر سلاسين كينياويت كرورن كركبا انت زي كوينو دما نحاس مدلا نخرخبا نتن أما بساسن 5 كيلومتر بالعلا 1 دقيق قديما نزنبرا غوتيتوم قبر سلاسن كرور نمركب حيال قلس أكايدن إثيوبيا كينيا إيرتران إسرائيل حانت تقادمتي أب قدمي صوتا كزازم 5 كيلومتر أب طرفلو أمونغو قداميتن كاليتن وجله 1 دقيقة 4 سلسن كاليتن نيروم 39 كيلومتر أب طرفلو نازريت ولدو كاب إسرائيلاويت سال بيتر زلحات كتبل ترايام أولمبيكاويت أتليت نازريت ولدو لومي أب أوريغون زمزقبتو رابع درجة أب إيرتراوان بدك أرستيو أم ماراثون شامبيون عالم زمزقب زبرخ عود كوينو تمزقبلهم أتكعي هجرات جانتا إرتراع على سليمان كاب كلب بحر دارنا بحواسا كنما تسغاغيروم زحلف عمد ورح حمله كاب عباي كلب كيح بحرينا بحر دار تسغاغر على سليمان نتتصاوتاي إثيوبيا بونا روبيل تخلي ميكال تختيلو كالا إرتراو تتصاوتاي أب ليغنا إثيوبيا كتصاوز بقعيوم نهو دما دحر حد عمد صانيحيتو كاب تغانتا تفلاليو ناب حواسا كنما تسغاغيرولهم 27 مسكرم 2021 ماليا بحر دار ودي نايفلما قطمو زكاد على سليمان أبتبخرو قطمو حانت شوطن حانت دمان شوطن زبقعد كعسن بمخشانو كلو بحر دارنا أداما كنما سلسة بارو خطرتعا عبقرة تساويت من بارو ايرسعن على سليمان أب بحر دار أبسن حل حانت عمد 4 شتوتات بسمو أقصيريوم زي خمزيلين كله زحلف عمد سبور مسي إثيوبيا بونا بمخان زدمق حلقة هجرات جانتا إيرترا روبيل تخلي ميكال مستقب أديس أبابا زمدبرا جانتا أنت وسخت خلت عمتات كتساوت وعلو أي حديثهم روبيل مسبونا ذا أسرو وعل قدم قال سامنت زبقع خوينو بمنقد وكيلو مسكالوت كلبات إثيوبيا ناي دغ كلبات ركب كاي دحر مصنح مستا ناي بروفيشنال عدل ذهبتو إثيوبيا بونا نزغصلو خلت عمتات كتصاوت اب سممع بصيحلهم چانل سينما سمره دما نعلو سليمان اب حداس كلبو اواسا كنما نروبيل دما مس كلبو إثيوبيا بونا صبق عدل تمني يلهم ودربع عمش ودناوي أتقعي اسم اللان زلاتان إبراهيموفيتش نتوسخ حد عمد أبتا كان تخصنح كتامون بيروم زمت صور حتى قمتي مبل 4 حد عمد وزرق الزلاتان زحلف عمد كلبي اسم اللان مغنقنتا انتر ميلان بليصا نحن 10 حد عمتات صوا اسكريتو ابزل عدتلو شمونت شتات بمزغابو زفلت يوم اب 2010 حد اسم اللان نيمود اتصوا اسكريتو ابزل عدتلو اوانو زلاتان كاب بارسلونا بالقحمصيو اب 29 قطمات 10 4 شتات بمزغابو يذكر اول حكم أبركو بزقاطو موغداتي مطبحات خغبر استقصب زلاتان بتزغور مطبحاتنا استات شمونت اورح كاب صوتا كرحق مخانو بحكايم كلوبو كم استحبرو زذكريوم اب هوغراو قطمات مال هغرات غانتا شودن وديو اب 221 قطمات 32 شوتات مزغابو ناي كل غزي زبلص مزغاب شوتو تاغرات غانتا زخونه زلاتان اب 4 عدميو اب عبيت ليغات اوروبا تصاوت انكو تصاوتاي ايكونن اب زورحي 41 عمز زرغص تصاوتاي ريال بيتس جواكيم ون جينا يتصاوت كم زلو كزنغع
የብሉን አንዲ ግሬይ ሓደ ካብቶም ንዘመናዊ ኩዕሶ እግሪ ብጥልቀት ዝፈልጥዎ በዓል ሙያ ምዃኑ ዝንገረሉ ግሬይ ኣብዚ እዋን ኣብ ቀጠር ዝመደበራ መደበር ቴሌቪዥን ቢኢን ስፖርት ከም ተንታኒ ግጥማት ኮይኑ ይሰርሓሎ ንምዃኑ ግን አንዲ ግሬይ መን እዩ አንዲ ግሬይ ኣብ ሕዳር 1955 ኣብ ግላስኮ ስኮትላንድ ተወሊዱ ግሬይ ናይ ፕሮፌሽናል ጸወቱ ምስ ክለብ ዳንደ ዩናይትድ ብምዃኑ ኣሃዲሉ ፈሊሙ ምዛ ጋንታ ኮይኑ ኣብ ዘካየዶም 62 ግጥማት ድማ 46 ሽቶታት ኣመዝጊቡ ኣብ ጥቅምት 1975 ግሬይ ወዲ 19 ዓመት ኣብ ዝነበረሉ እዋን ናብ ኣስቶን ቪላ ብኣስታት 110,000 ፓውንድ ተሰጋጊሩ ኣብ ቀዳሚ ዓመቱ ድማ ምስ ተጻዋታይ ኣርሰናል ማልኮም ማክዶናልድ ብሓባር ብምዃን ተዓወቲ ወርቂ ጫማ ክኸውን ክኢሎም ኣብቲ ዓመት ዘመዝገበን 29 ሽቶታት ድማ ክለብ ኣስቶን ቪላ 4ይ ደረጃ ኣብ ርእሲ መሓዛ ንሱ ድማ ብውልቁ ብሉጽ ተጻዋታይ PFN ብሉጽ መንእሰይ PFA ዝብል ክብርታት ተጓናጺፍ እዩ ድሕሪ አንዲ ግሬይ ክርስቲያኖ ሮናልዶ ኣብ 2009 ጋሬዝ ቤል ድማ ኣብ 2013 ነዚ ክብሪ ዝተጎናጸፉ ተጻወቱ ኮይኖም እዮም አንዲ ግሬይ ኣብ መስከረም 1979 ናብ መቐናቐንቲ ኣስቶን ቪላ ወልቭስ ብክብረ ወሰን ናይቲ ግዜ ብ1.49 ሚልዮን ፓውንድ ተሰጋጊሩ ወልቭስ ኣብ 1980 ተዓዋቲት ናይ ሊግ ካፕ ኣብ ዝኾነትሉ ግዜ ድማ ግሬይ ነታ ማዕወቲት ሸቶ ኣመዝጊብዋ ኣብታ ዓመት ካብ ማንቸስተር ዩናይትድ ሕቶ ቀሪብሉ እኳ እንተነበረ ንፃውዒታ ዕሽሽ ብምባል ግን ኣብ ወልቭስ ክጽንሕ ይመሪጹ ግሬይ ኣብ ሕዳር 1983 በ250,000 ፓውንድ ናብ ኤቨርተን ተሰጋጊሩ ኣብ ሜርሲሳይድ 2 ዓመት ጽንሐ ግሬይ ተዓዋቲ FA ካፕ 1984 ክኸውን በቂዑ እንግሊዛዊ ኣጥቃዓይ ጋሪ ሊንከር ካብ ሌስተር ናብ ኤቨርተን ኣብ ዝጽንበረሉ ግዜ ግን ምስ ደገፍቲ ክሰማዕ ዘይከኣለ ግሬይ ኣብ ሐምለ 1985 በኣስታት 150,000 ፓውንድ ናብ ክለቡ ነበር ኣስቶን ቪላ ተመሊሶም ኣብ ቪላ ፓርክ 3 ዓመታት ድሕሪ ምጽንሕ ድማ ኣብ መፋርቕ 1988 ናብ ናይ ሃገሩ ክለብ ሬንጀርስ ተጸምቢሮም ኣብታ ጋንታ ሓደ ዓመት ድሕሪ ምጽናሕ ናብ ቸሊንግሃም ታውን ተጸምቢሮም ግሬይ ኣብ 1990 ካብ ኩዕሶ እግሪ ዓለም ብወግዒ ተፋንዩ ግሬይ ኣብ ታሕሳስ 1975 ናይ ኣህጉራዊ ጸወትኡ ሃገሩ ስኮትላንድ ኣንጻር ሮማንያ ገጢማ ሓደ ብሓደ ኣብ ዝተፈላለዩ ልግጥም ኣሃዲሉ ፈሊሙ ግሬይ ኣብ ክለባት እንግሊዝ ተጎናጸፈ ክብርታት ንኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ ስኮትላንድ ዝነበረ ኣሊ ማክሊዮሊድ እኹል ኣይነበረን በዚ ድማ ኣብ ግጥማት ዋንጫ ዓለም 1978 ንምስታፍ ተሸባሸብ ዝነበረት ሃገራዊት ጋንታ ስኮትላንድ ወጻኢ ገይርዋ አንዲ ግሬይ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ዘመኑ ንሃገራዊት ጋንታ ስኮትላንድ ወኪሉ ኣብ ግጥማት ዋንጫ ዓለም ክስልፍ ዕድል ዘይረኸበ ተጻወታ እዩ ናይ መወዳእታ ሃገራዊ ጸወታ ግሬይ ሃገሩ ኣብ መጻረይ ዋንጫ ዓለም 1986 ኣንጻር ኣይስላንድ ገጢማ ሓደ ባዶ ኣብ ዝተዓወተሉ ግጥም ነይሩ አንዲ ግሬይ ኣብ 1990 ጫሙ ድሕሪ ምስቃሉ ናብ ምስልጣን ዓለም ይቕኒዑ ኣብ ኣስቶን ቪላ ድማ ከም ተሓጋዚ ኣሰልጣኒ ሮን ኣትኪንሰን ኮይኑ ሰሪሑ ግሬይ ኣይጸንሐን ስራሕ ኣሰልጣነት ገዲፉ ናብ ምርኢት ቴሌቪዥን ኣቕኒዑ ግሬይ ድሕሪ ስራሕ ዓለም ኣሰልጣነት ምስ መራሒ ስቱድዮ ሪቻርድ ኬይስ ብሓባር ብምዃን ኣብ 1992 ፈነዋ ዝፈለመት መደበር ቴሌቪዥን ስካይ ስፖርት ከም ተንተንቲ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ክኾኑ ተመዘዝዎም ኣብዛ መደበር ቴሌቪዥን ድማ ግሬይ ምስ ሪቻርድ ኬይስ ብሓባር ብምዃን ንኣሳት 19 ዓመታት ሰሪሖም ግሬይ ኣብ ጥሪ 2011 ኣብ ጸወታታት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣብ ልዕሊ ጓል ኣንስተይቲ ናይ መስመር ዳኛ ስሌን ማሲ ዝሃቦ ሓሳብ ይቕሬታ ክሓትት ኣገዲድዎ እዩ ኣብዚ ግጥም ግሬይ ምጥፋእ ማይክሮፎኑ ከይረጋገጽ ንመዛነው ሪቻርድ ክትኣምን ትኽእል ዶ ጓል ኣንስተይቲ ናይ መስመር ዳኛ ኮይና ክትሰርሕ ሪቻርድ ኬይስ ድማ ተቐብላ ኣቢሉ ናይ ብሓቂ ዘይከውን ብምባል መለሰሉ እዚ ኣብ መንጎም ዝተኻየደ ዝርብ ድማ ኣብ እዝኒ መላእ ኣፍቃሪ ስፖርት በጽሐ ኣብ ልዕሊኦም ድማ ተቃውሞታትን ዘለፈታትን ክዘንብ ጀመረ ኣብ ጥሪ 24 ድማ ግሬይን ሪቻርድ ኬይስን ከም ምትንታን ሓንቲ ጸወታ ተኣገዱ ኣብ ሰዓበት መዓልቲ ድማ ክልቲኦም ምስ መደበር ቴሌቪዥን ስካይ ስፖርት ዝነበሮም ውዕል ከም ዝቋረጹ ብወግዒ ተሓበሮም ድሕሪ ምብራሮም ካብ መደበር ቴሌቪዥን ስካይ ጉዕዞ ግሬይን ሪቻርድ ኬይስን ብሓባር ይኮይኑ ቀጺሎም ምስ ቶክ ስፖርት ዝተባሃለት መደበር ቴሌቪዥን መደባት ክቕረቡ ተሰማምዑ ግሬይ ድሕሪ 3 ዓመታት ካብ መደበር ቴሌቪዥን ስካይ ምብራሩ ናብ ትንታነ ኩዕሶ እግሪ ብመንገዲ ቢቲ ስፖርት ኣቢሉ ኣብ ጥሪ 2014 ተመሊሱ ድሕሪ ካብ መደበር ቴሌቪዥን ቢቲ ስፖርት ምፍላዮም ድማ ኣብዚ እዋን ምስ ሪቻርድ ኬይስ ብሓባር ብምዃን ምስ ብሰብ ሃብቲ ቀጠራውያን ምስ እትውነን ቢኢን ስፖርት ይሰርሕ ኣለዎም ኣብ ሓዳሩ ዕውት ከም ዘይኮነ ዝንገረሉ ግሬይ ካብ ሪቻርድ ዝተባሃለት በዓልቲ ቤት ናይ ነዊሕ እዋን ዓርኩን ወኪሉን ዝነበረ ሚካኤል ሉዊስ ዝወለዶም 5 ውሉዳት ኣለዎም በዓልቲ ቤት ግሬይ ሪቸል በዓል ቤታ ምስ ዝተፈላለዩ ጎራዙት ዝዘውር ምዃኑ ካብ ሞባይሉ ብዝረኣየቶ መልእኽትታት ምስ ኣረጋገጸት ናይ ፍትሕ ወረቐት ኣቕሪባ ኣብ 2012 ድማ ምስ ግሬይ ብወግዒ ተፈላለያ መሳርሕቲ ግሬይ ዝኾነ ሪቻርድ ኬይስ ብወገኑ ምስ መሓዛ ጓሉ ጄማርክ ብድሕሪ ምኽሽሑ ምስ በዓልቲ ቤቱ ተፈላለዩ
عندي جرين ريتشارد كيسن أب كتما دوحة عسكرهم مستفاد غرازوت شنن كبلو أب عين كاميرا زاتول الجزء وحدات أيقونن عندي جري أب جزء قط مزهوبة تنتهن أب على أصلت أنت زوب حسابات أزيم ود عو مخانو بزحت عندي جري نفس راح أصلت أن التمليسو فلسفة كريو زمن بزحت يوم يخون بر نجرو أب كنا زي وعلى بلي كيكون نوزحت أفكار سبورتس كفتافة إروزولا قدايوم باركز خبركم تخطاتلتي سينما سمرنا لهم تحسونا أبزن فتصم أبكت صالح صاب نرخب سلام سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفصل النهار سينما سمري عب سينما سمري كوميدي دراما لا لا وزاتا سبورت فيلم